هنولاتو سومالان هقولي ستو سومالان الدنك اعتراف هكاشو بيد الله تعالى سومالان هلا قصدو ميل فوق عدكيدو هقالو أمم المتحدة سومالان هكم النغطو ويكم من نقول إن شاء الله تعالى سومالان هنولاتو حزبك كل مية هنولاتو حزبك كل مية هقولي ستو مدحوينها قرنك هقولي ستو تقوش على هقولي ستو تقوش على هقولي ستو قرنك هقولي ستو لانت عدنك هقولي ستو قبلي قبل كعالان هقولي ستو قبل كقبلي هقولي ستو سومال لانودن هقولي ستو إذن كنا قولي استوى الله ليل. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه وسلم، وبعد السلام عليكم ورحمة الله وبركاته. وما لنش مع صلاة ديش معين وتجدونا أو شعائر الإسلام كينو أوجدونا طد إسلام إننا إلهي بين سبحانه وتعالى ومهطقينا وحين لنا يا رب لك الحمد إلهي وكم هات رحمات كأد نشوب تي أد نسيسي نبت قليلة أد نسيسي على كلا إلهي لا كقولن تي أد نسيسي إله وكم هات جز إلهي بن ومهطقينا وحين لنا هي الحمد لله يا رب العالمين قف كإلهي ومهطقة إلهي وزيادية سي إلهي القرآن كشجعي لين شكرتم لا زيدنكم صوما madaxweynuhu safarka uu ku jiray oo soo maray gobolada dalka oo dhan inta badan gobol walu tagaba maalintu tago ruuba ka daayay maalintu tago ruuba ka daayay ruubka yaa daasinayay ilaahay soomaaha ilaahay soomaaha hadda dadka qaarkood baa raxmaadka iyo ilaahay shubay ka caroodaba oo muxuu ruubku u daayay xilliga muuse wadanku maray oo dhanaya bal hadda u fiirsada raxmaadka ayaa shubay ilaahay soomaaha inagu ma odhanayna raxmaadka muuse keenay ilaahay baa keenay soomaa laakiin ilaahay madaxweynaha isagoo karaameynaya ayaa meeshu maray batiyo abaal jitir ruub ka daayay alxamdulilah rabbil caalamiin soomaa xilligii xisbiga kulmiya oo mucaaradka ahaa ee aanu aadka isku haynay xisbiga udub waanu iscallay maanta oo dee xisbiga udub intii si badnayd waaba kulmiya maanta ayaa waxaa halhays udub ay u lahaan jirtay cadeedu hadday kululaato he kulmiya ka dambeeya soo saama odhan jirin حزب قوم هلا يسولا عادات وهاي كلها تو كل مية كتب بيا ما أنت هدول هم تأكل كل مية كتب بيا وطني بايد هذا في سد هذا وما علم عجيبه ولا ليلوان الدين ما حد نقينا جزاكم الله خير بان الدين لنا أنا قوم قال لهم تقول شاله وهل كي أولاد الله يجا قري وهل كان سكول ككل قري وقابي أن كنا ولا عمر جاي جاي أنت قو قيمة بندي قرآن كهل كاتو قو وكان كبت كبر تيوي تقول شاله سكول كدي قو وكان كبر حيوي مكوان كفانة يا قبل كان يدك مد مسجارة إذا كم تبان هاي سومالي لا نمبر نمبر ولا ليال هذا الكوحان ودين مدحوينها يوفتك أنت كلا هذا دونتا أنا قضب يلا بمبشيج هذا كوبن أهل ما أدي بدك هذا اللي ماي إم أو يوغا سو مال لهم تا هنا قاضي أدون كمانتا إذا أتكز تؤد دقيستو أفكز تؤي كو هذا ليسو الجزيرة دقيسو العربية دقيسو واحد دقيستا في أو إيدا دقيسو قيمها أففك كلا واحد دقيستا الجزيرة قيمتا عربية واحد دقيستا غيب كستو أو أففك أجنبي كو هاد ليس سومالي لام بالغا كا هاد ليا سو سلا ماها أيا كاني إلهي سو ماها يا كاني مدحوينا كاني وايو مدحوينا سومالي لاني مانتي جوغوي مقعينا سيدا الله هاد الحيو دد باكا قبتي أو كا عدوضي أو كا دقال لما وايا دد كاسي وعدوغ سومالي لان سو ماها وعدوغ سومالي لان iye inta cadawgaa dabadhilifka wa way soo bixi doonaan maali walba qof baa soo baxay arrimaha dibadda waxaan u dayn doonaa madaxweynaha isaga ka hadli doona ana waxaan ka hadlayaa tartanka la geli doonaa ee xisbiga kulmiye walaalayaal magaalada tago jaale waa magaaladaad arkayso malaayiinka dad soo baxeen maanta anigu waxaan odhan karaa ciidii baa dhaqaaqday soomaaha ciidii baa dhaqaaqday afar kilomitir oo dadku lugeynayay dadkaa lugeynayay ee madaxweynahooda inay arkaan oy dhegaystaan u soo baxay yaa hor joogsan karaa cidna ila shacbu yowman araada alxayaa falaa budda an yastajiiba alqadar walaa budda lilqaydi an yanjali gabayaagii carabiga ahaa markuu sidaa ummaddu waxay doonaysa arko ummaddu waxay doonaysa markuu arko ilaahayna wuu aqbalaa buu yidhi waxay ummaddu doonayso ida shacbu yowman araada alxayaa falaa budda an yastatiiba alqadar qadarka ilaahay ummaddu waxay doonaysa ilaahay wuu waafajiyaa ilaahayna wuu waafajiyaa waxaynu doonayno cadowgeennu wuu jabayaa waxa ilaahay u leeyahay kuwa dadku intay u kulmeen alladiina qaala lahum unnaas
إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. نبي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم مركي عادوا ميل والبكة قيمت إلهي بأوهي لي تبدأ إلهي وحد مركة لا تشضى إنت وناك وضا وما دايرين سومالي لأن عالم كده دوني سي لا إله إلا الله توحيدك كقرية ميل والبلقة قيمت مركة إنو إلهي بأينا سكوحنا حسبنا الله ونعم الوكيل يعني قولي سنية عيدنا سوماها وما لينش معاه تعاد وينوكع إلى هيد الكين هاي نويلة ليه إلى هيد ولد نبدين هاي نويلة ليه أقص إلى هاي نسيه حسبك كل مين ولا ليال وحسب قادتك صوصاتين قوب تأتشوكتان وقوبه اللي قلت ترتمي تري وحنا صوبه تري تتكاددك عدك السيسان وان حسوسان هاي لبدي كوني لبدي لبدي كوني شنتي لبدي كوني طبنكي لبدي كوني تضبية طبنكي لبية طبن لبية لبدي كون يا أفريا لبعتك أو مانتا أو نقولي دونه بيلد بديد لب بيلود أو واحد من دبده نقولي دونه عاد خياطين دونتان كل مية كل مية واحد بيجا قوشة صو ماها واحد بيجا قوشة صو ماها ما أنت نترتكو عادي هدي ومدي سومالي لان ويا هذا الشيء ما أنت برنامج حايس كصو بحاسي وافت الشعب ومدني ويا هذا الشيء وحيكو هذا الشيء عد كودا إنا يسينا يان أيينا يسينا يان كل مية صو ماها عد كودا إنا أيسينا يان ماذا حوينا موسى سوماها يا هرتوك سنكرا ميل والبا سيدا تقوى تشالا لغو صوبحي ايا لغو صوبحي ولا ليال حزب الكلمية وحنو تتمنى اللي بحزب اوكالا حاجة ماذا حوينها واعيدي وطني لابد بوان يسنقانا خلان اوصو ترتني امي كانا بوغا بضان يا قوب يا وحي بيشان يا نبطا بضان وان مركي هر آد لو أركي تيرين ايا حوغو مغلا سوماها dadku inday leeyihiin oo aqli bay leeyihiin oo dareen bay leeyihiin oo sharaf bay leeyihiin oo waxay doonayaan way galanayaan halgankii bay galanayaan waxay galanayaan waxay u soo halgameen shacabku shacabigu wuxuu galanayaa xaaladda maanta ku wareegsan shacabigu wuxuu galanayaa sida loola dagaalamayo shacabigu wuxuu doonayaa dalkiisa cid u ilaalisa shacabigu wuxuu doonayaa cid aqoonsi u keenta shacabigu waxay doonayaan dadka ay u soo baxayaan iyo madaxda ay u soo baxayaan iyo madaxweynahooda ay jecel yihiin aynu arkayno dadkii maanta sida la isku jiiraya la isku duqeynaya si madaxweynaha loo arko aad iyo aad baad u mahadsantihiin jazaakum allahu khayr waxay noo ballana 13ka bisha November iyo codkeenno inuu ku hubsano madaxweyne Muuse Soomaa iyo murashaxa madaxweyne ku xigeen Maxamuud Xasan Saajin Soomaa aad iyo aad baad u mahadsantihiin aniga farxad weyn bay tahay wax badan oo noodan lahaa salaada jimcaha iyo aniga samacayn assalaamu calaykum